مارکا اڄ میں تہاکوں ہک ݙو نمبری چیک کروینا وائٹل چاہ آلیاں دی۔ تے اے مارکا پا دا ہک پاؤچ ہے ساݙے کول، تے اساں وزن کریندے پئے ہیں۔ تے تساں چیک کرائے، پا دے وچ ہوندے تقریباً 250 گرام۔ تے نال ایندا کاغذ یعنی کہ ایندی پیکنگ وی ہوندی، اوندا وی تاں آخر ہوسی وزن۔ تے مارکا تہاݙے سامݨے اساں اڄ وزن کریندے پئے ہیں۔ اے ساݙے مسلماناں دے اے حال ہن جناب۔ اے تساں چیک کریسو، اے جناب اساں ویٹ کریندے پئے ہیں ایندا۔ تے تساں ویٹ ایندا چیک کرو، ایں پاؤچ دا، اے پا آلا ہے سئیں، ایندا 350 روپیہ ایندی قیمت ہے جناب۔ ایندا وزن آیا کھڑا وے 178 گرام۔ مارکا تساں ݙو نمبری چیک کرو تے پیسے ݙیکھو ایندے کتنے ہن۔ مارکا ہݨ ایندے بارے تساں کمنٹ دے وچ لازمی ݙسیسو کہ اے ہݨ مسلمان ہووݨ دا ہݨ ایہو طریقہ ہے، بس ہک ناں رہ ڳئے، باقی مسلمانی طریقہ ہݨ کائنی مارکا۔ بس ایں ویڈیو کوں تساں شیئر کریسو زیادہ زیادہ تے ایندا بائیکاٹ کرو مارکا۔ اے باقی ہݨ کمپنیاں ساکوں نہیں رکھدیاں۔